تڪرار هاء تڪرار. چاچي سڌي ڳالهه ۽ عرض اهو آ ته مان وزير لاء پنهنجي ڀيڻ جو سڱ کڻي آيو آهيان. حقيقت اها آهي ته اصل ۾ اچڻو توهان کي هو. سوٽر، اسان ته توهان سان ڳنڍجڻ لاء تيار آهيون. مون کي رشتو سوٽ حاڪم زادي جو نه پر توهان جي ڌيء ساران جو کپي. پوء مان حاضر آهيان. تون پنهنجي چوريء جو کٽڪو نه ڪر چاچا. رڳو مون کي هتان ٻاهر نڪرڻ ڏي. تنهنجي چوريء جي پٺيان ڪنهن جا به هٿ هجن، اهي چور مون کان لڪي ڪونه سگهندا. موسيٰ خان هڪڙو ٻيو به نياپو ڏنو آهي ته نواب خان جي شادي آهي، اڄ رات نه سڀاڻي رات. ان جي ڪري هن چيو آهي ته شاديء ۾ هر حال ۾ مون کي پڄڻو آهي. وڏو ڪميڻو آ موسيٰ. لڳي ٿو ڪندو مٽي پليت نواب خان جي. ڀاڄائي، ادا جي ڪاوڙ جائز آهي. مون کي سوٽن مان اها اميد نه هئي ته منهنجي رشتي کي ٺڪرائي هو هو ساران جو رشتو وٺندا. مون کي پهرين ئي اهو اندازو هيو، جيڪڏهن لالا وارن جواب ڏنو ته سجاول پنهنجا هوش وڃائي ويهي رهندو. جيڪڏهن موسيٰ لاڪب ۾ هوندو ته نواب خان جي عزت جو جنازو ڪيئن نڪرندو ۽ جيڪڏهن ان جي عزت جو جنازو ڪڍرائڻو آ ته پوء موسيٰ کي به لاڪب کان ٻاهر ڪڍڻو پوندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.